علیکم، میں محمد حمزہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل حمزہ مہار۔ ویڈیو شروع کرݨ پہلے ویڈیو کوں لائک، کمنٹ، شیئر اور سبسکرائب کر ݙیو، کیونکہ یعنی ہر ویڈیو تک پہنچ سکے۔ اڄ جو ہے نا اساں میرے کوئی پہلا ولاگ ہے، اساں گھر ودے ہیں اور ݙیکھو او تے پلیٹاں صاف کریندے ودے تے اتھیں اساں ودے سے، ڄلدے سے اڳے تے جیڑھا ماحول ہے او اڳے تے ݙکھیندے۔ اے جیڑھا نا گانے آندا کھڑے، ٹھیک ہے نا، میرے چاچو نے لوائے نے گیس، گیس دا تہاکوں پتہ ہوسی، سلنڈر کے ورگاں دے گیس او گھر لوائے نے۔ تے اے وی وچ آپ اینوں پچھدے ہیں، اتھے ڄلدے ہیں گیس کیویں لوائے نے، چوکھا خرچہ تھئے، کیا ہے کیا نہیں، ٹھیک ہے۔ تے جنہاں کوں نہیں پتہ گیس کیا ہوندے، تو انہاں کوں ڄل تے ݙکھیندے ہوں۔ تے گیس دے وچ جیڑھا ہے نا، آپاں سٹیندے ہیں مینہہ دا پھوسے سرائیکی جیویں میں آکھاں تہاکوں، ٹھیک ہے نا، جیڑھا اے پئے، ٹھیک ہے نا، انہاں کوں چا تے او سٹیندے ہن۔ اور جیڑھا نا او وچ اندر سسٹم لڳا ہوندے، تہاکوں ڄل تے ݙکھیندے، انہاں کوں گھمیندے ہن۔ ولا او گرائنڈ تھیندی پھوسے، ٹھیک ہے، گرائنڈ تھیوݨ دے بعد ولا جیڑھا نا او ولا مکس تھی تے ولا گیس بݨ ویندے۔ اتھیں ڄلدے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں، اے تلے لہے آوے، ایکوں وی نال گھن ڄلدے ہیں۔ تے اے نال ہا نا ہوں جیڑھے، تے ولا ایکوں نال ڄلدے ہیں، ولا اے ݙسیسے کیا کیا سسٹم ہے، کیویں تساں اگر بݨاوݨ چاہو تاں۔ ڄلدے ہیں اتھیں، اتھیں ڄلدے تہاکوں ملدے ہیں۔ میں کر ایویں آیا، میں آکھیم ڄلو، انہیں کوں آکھیم ڄلو انٹرویو ݙیو۔ کہیں نہ انہیں کوں اپݨے ویور کوں ݙسوں کہ اے کم تھئے، اے تے او کہیں انہاں نے کم کرݨ والے نا۔ تے آپ ڄلدے پئے سے ولا ݙکھیندے تہاکوں۔ اے کیویں سسٹم ہے۔ پہلے ݙیکھو وچ۔ ݙیکھو پھوسے جیڑھے میں تہاکوں ݙسے، میں وچ گرائنڈ کرݨ واسطے، ٹھیک ہے، کوں ہلاوݨ واسطے۔ اے تھی ڳئے وچ گرائنڈ تھی تے مکس تھی تے نا۔ اے تھی گیس واسطے اے کجھ بڑیا والا گیس انہیں وچوں سدھا گھر ویندی پئی ہے۔ ٹھیک ہے، اے ݙیکھو، او تھی ڳیا سولر۔ ٹھیک ہے، ایندے اندر تھی ڳیا گوبر۔ ٹھیک ہے نا، او تہاکوں نظرسے ہکا، ٹھیک ہے نا، گوبر ہے۔ تے جیڑھا بندہ لواوݨ چاہے وی، چاچو میرا نا، ٹھیک ہے نا، اے کہیں کنوں مچھر او جے ہوندے نا، ٹھیک ہے نا، او کہیں نہ کہیں دا تے خود بخود، ٹھیک ہے نا، یوٹیوب تے ݙیکھ تے، ٹھیک ہے نا، تے انٹرنیٹ زمانہ ہے، ٹھیک ہے نا، ہر کم تھی ویندے، کیونکہ وائی فائی وی لڳا کھڑے، ہر سہولیات اتھاں ہے پئی۔ تے جیڑھا بھائی لواوݨ چاہے یوٹیوب تے ݙیکھ تے اے بݨا سڳدے، کیونکہ یار ایندے وچ ڈھیر سارے فائدے وی ہن تے نقصان اے کہ پیسہ بندے لڳ ویندے ہک دفعہ، ولا بندے جتنے بندے سال کرے او، ٹھیک ہے نا، ولا او گیس چلدے پئے، چوئی میرے ہوݨی گھر چلے پئے گیس سلنڈر۔ ہݨ جیویں کہ میں تہاکوں گیس ݙکھا تے آیا تے چو جوے تے او جیڑھی تہاکوں اڳے ݙکھایم او مینہہ ݙویندا پئے۔ چو جو روٹی کھاوݨ ویٹھے، ہݨ کم توں آئے تے میں انہاں کوں آکھیم ڄلو انٹرویو ݙیو، اے نہ ونڄݨ والا کیونکہ کم والے بندے نہ والا سݨ والا۔ میں آپ ڳیا پیا، تہاکوں ݙکھایم۔ تے ساݙی ویڈیو اڄ تہاکوں اچھی لڳی ہووے تے کر لو لائک تے سبسکرائب کر تے بیل آئیکن کوں دبا ݙیو۔ کل ملدے ہیں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔